ادا ما شمارا بلوچستان ءَ ہستی ہور ءُ ہارانی بابت ءَ نوکتریں حال ءَ سر بکنی کہ بلوچستان ءَ ہستی ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسی ءَ تباہی بوتگ۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ کساس 105 مردم بیران بوتگ، لکھانی حساب ءَ مہلوک اثرمند اَں، ہزارانی حساب ءَ لوگ تباہ بوتگاں، مال ءُ دلوتاں مزنیں کساسی ءَ مرتگاں۔ بلوچستان ءِ گیشتریں دمگ ءَ مردم کمک ءِ راہچار اَں، دگ ہم مزنیں کساسی ءَ اثرمند اَں۔ بلوچستان ءَ درست ءَ گیش خضدار، کیچ ءُ لسبیلہ ءُ دگہ چیزے دمگ اثرمند اَں۔ مکران ہم اے ہور ءُ ہارا چہ نہ رکتہ، خاص طور پر کیچ ءَ اگاں ما گپ بکنی تو کیچ ہم، کیچ کور ءَ ہم اے وہد ءَ ہار اتکگ۔ اودا ہم چونکہ کیچ کور ءَ ہار کتگ ءُ کیچ کور ہار ءِ سبب ءَ کوشکلات ءِ دمگ ملکی باگ ءَ جوڑ کتگیں حفاظتی بند ہم ہترہ ءِ تہا ایں۔ حوالے ءَ مئے گون ءَ گپ ءُ حال کنت گیشیں گوہرام رند صاحب مئے گون ءَ گپ ءُ حال کنت۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ مارا بگوش، انچو کہ کیچ کور کہ ہار کنت، کوشکلات ءُ تنزگ ءِ حفاظتی بند ہترہ ءِ تہا بیت، ایشی سبب چی ایں؟ درستاں چہ پیسر شمئے لک منت وار کہ شما اے مزنیں ایشو ءَ را ہائی لائٹ کنگ ءِ کوشش کنگ ءَ ئے۔ اے گپ ءِ جواب ءَ چہ پیسر من کمو ایشی بیک گراؤنڈ ءَ گوشگ لوٹیں۔ 998 ءُ 2007 ءَ ادا سیلاب بازارانی توکا پترتا ءُ سیلاب ءِ آپ ءَ اے علاقہ نیست ءُ نابود کتگاں، اے علاقہ مکمل طور ءَ تباہ کتگاں۔ پدا سیلاب ایکشن کمیٹی لستیں سنگتاں جوڑ کتگ ءُ ہمے بنیاد ءَ پدا کہ ادا بند بہ بی یا مارا میرانی ڈیم افیکٹیو قرار دیگ بہ بی، ہمے واستہ ہمے کلیم ءَ کورٹ ءَ شتگاں۔ گڑا کورٹ ءِ ججمنٹ تنیگہ تک کہ ڈاکومنٹیشن مئے کرا است ایں، مارا میرانی ڈیم متاثرین توکا شامل کنگ نہ بوت۔ گڑا کورٹ ءَ اے گوشت کہ ادا یک مضبوطیں محکمیں بندے بندگ بہ بی، پرچا اے علاقہ دو رندا ہارا برتگاں ءُ ببور کشگ بہ بی۔ بلے مردم نوں چی بگوشی، ڈپارٹمنٹ یا ٹھیکیدار کہ ہستاں، اے بند ءِ ٹھیکیدار بوتگاں یا ڈپارٹمنٹ کہ ہستاں، دو رندا اے علاقہ ہار ءِ آماچ بوتگاں، اے علاقہ ءِ معاشیات، اے علاقہ ءِ زراعت، مکمل طور ءَ اے علاقہ ءِ تباہ بوتگ، بلے تنیگہ تک کہ ما انچو محسوس بوگا ایں کہ 2019 ءَ انچیں واقعہ بوت۔ انوں ہمے واقعہ، اے پدا واقعہ ءِ بیک گراؤنڈ اش انت کہ ایدا چہ پیسر یک ہورے بوتگ ءَ ملکی باگ ءَ زرتگ اے جاگہ ءَ ادا ڈیمیج کتگ ءَ۔ ما متعلقہ ادارہ انتظامیہ ءِ کرا شتگ ءَ ءُ اے جاگہ ءِ آئیڈینٹیفیکیشن بھی کتگ۔ ما ایکسین ءَ را وزٹ فرمائینتا، ما ڈی سی ءَ را وزٹ فرمائینتا، بلے من اے گپ ءَ ایکشن کمیٹی ءِ بیہاف ءَ شمئے توسط ءَ چہ گوشگ لوٹاں کہ اے مردمانی غیر ذمہ واری ءِ وجہ ءَ چہ مارا یقین دہانی کنگ بوت ءُ ما ایشاناں گوشت کہ ہورے، یک موسم ہورے، بشی ہورے گمان استیں، کائنڈلی اے جاگہ ءَ را شریں وڑیا شر بکنے ءُ وتی مشینری ہم بیارے۔ مارا ہمے گوشگ بوت کہ ادا آپ استیں۔ پدا 26 جولائی ءِ شپا کہ آپ یتکا، اے جاگہ ءَ را مکمل طور ءَ ڈیمیج کتا، مکمل طور ءَ ڈیمیج کتا ءُ انتظامیہ ءُ باقی ادارہانی نیمگ ءَ چہ اے علاقہ ءِ مردماناں شفٹ کنگ ءِ ہم کوشش بوتا ءُ اے علاقہ ءِ مردم سک گوہرام، مارا اے بگوش، انچو کہ کیچ کور ہر وہدا کہ استے بشی ہور بیانتی، کیچ کور ہار کنتی، حفاظتی بند ءِ حوالے ءَ چہ چونکہ ہر وہدا اے استے ترک کئیتی، تو آیا کہ ایشی کار شریں وڑے کنگ نہ بوتا؟ وجہ چی ایں؟ پی 2013 14 نے کہ اے اپرووڈ یک پروجیکٹ ای، او اے پروجیکٹ کہ ایج 2 سال بوتا۔ اے پروجیکٹ کہ کاسٹ 20 کروڑ ای۔ او 20 کروڑ کہ یک بلائیں رقم ای، اگر شریں وڑیا ٹھیکیدار یا ڈپارٹمنٹ اے بندا شریں وڑیا جوڑ بکتیں، اگر ایشرا محکم بکتیں، ایشرا مضبوط بکتیں، اچھا 26 جولائی کہ آپ اتکا، اے مزنیں آپ ای نہ بوتا۔ او اے کہ ہمے کہ مخصوص کہ ہمے ملکی باگ جاگہ استیں، 2007 بہ بی یا 998 کہ سیلاب بہ بی، آپ ہمیدا چی درتکا۔ ما بار بار ڈپارٹمنٹ ءَ را ہمے باور کنائینگ ءِ کوشش کتا کہ اے جاگہ سک خطرناک ایں۔ ایشی ءَ چہ علاوہ ببور جنگل استیں، ہمے جاگہ ءِ جند ءَ تقریباً لستیں 200 فٹ ءَ یا 300 فٹ ءَ دیما یک بلائیں جنگلے استیں۔ ما ڈپارٹمنٹ ءَ را، انتظامیہ ءَ را آ وقت ءَ بھی گوشت، ہنو توسط ءَ چی گوشگ لوٹاں کہ اے جنگل ءَ جلد سے جلد اے جنگلات ءَ را بکشاں، پرچا اے ببورانی وجہ ءَ چی اے کورے آپ، ہما کہ کورے کہ بیہیویئر ایں، ہما کہ کورے یک آپے کہ شدت یا بالکل ہمے جاگہ کہ بندہ را ہٹ کن۔ اور ڈپارٹمنٹ مطابق انو چار اسپر کہ ہمے سپورٹراں بندہ را سپورٹ کناں، اے پروپوزڈ آں، ایشانی زر رستاں۔ ما ڈپارٹمنٹ ءَ را پرزور پرزور اپیل کناں و آہاں گوشگ لوٹاں کہ اے اسپرا را جلد سے جلد مکمل بکن، اے کارا را شروع بکن، ما آنی دیما اے ڈیڈ لائن ءَ بھی ایر کناں۔ اگاں اے کارا شریں وڑے ءَ پدا غیر سنجیدگی مظاہرہ کناں، آپے بہانہ کناں کہ پیسرا انچو کتگی، مئے کرا لیگل ہرچ گراؤنڈے ہستیں، آ چاہے کورٹ و کچہری بہ باں، آ چاہے ہائی کورٹ سی پی بہ بی، یا مئے کہ وتی بنیادی حق کہ پروٹسٹ کنگ، ما دھرنا ہم دیاں، ما ہر حد تک کہ علاقہ مردم، ایکشن کمیٹی و یو سی کوشکلات و یو سی گوگدان کہ عوام ہستیں، ہر مطلب ہر لیول ءَ ما روگ ءَ تیار آں، پرچہ اے بند ءِ مضبوط بوگ، اے بند ءِ محکم بوگ، مئے زندگی ءِ سرا ڈائریکٹ اثر دور داں۔ گورام، مارا اے بگوش، انچو کہ تو وت گوشگا ئے کہ ہر وہدا اے استے بند خطرہ ءِ تہا ایں، سیلاب ءِ استے خطرہ بوت کنت، تو اگاں اللہ مکنت کہ ایشی بند استے بپروشی، تو اشیا چہ چنچو ہزار آبادی متاثر بوت یا اور کجام کجام علاقہ اشی زدا کاینت؟ انوگی کہ تئی ریسنٹ کہ مردم شماری بوتگ، 40 سے 50 ہزار مردم، یو سی کوشکلات، یو سی گوگدان، 2007 و 997 کہ سیلاب ءَ ادا کہ ہما دمگانی من نام ءَ بگیریں، ملکی باگ ایں، علی آباد ایں، کوشکلات ایں، کہن پشت ایں، تئی بزگ ایں، پٹھان کور ایں، شنزدر ایں، اے ریڈ زون ءِ توکا ہاں۔ کہ شمارا اگاں باور بی، ڈپارٹمنٹ ءَ را پدا من یک برے گوشگ لوٹیں کہ کسانی بھی جمبری بہ بی، اگاں برزا عوام انچو پریشان ایں، عوام انچو اذیت ءِ شکار ایں، آ وتی درستیں دگہ سماجی معمولات بہ باں، تئی لوگ معمولات بہ باں، درستاں یلہ دیاں کور ءِ سرا رواں۔ پرچہ کہ اے بند ءِ لہتیں کہ پوائنٹ استاں، آ سک خطرناک آں۔ و ڈپارٹمنٹ ءَ را ما بار بار اے چیز ءَ باور کنائینگ ءِ کوشش کتا کہ اے پوائنٹ آں مضبوط کنگ بہ بی، اے پوائنٹ آں محکم کنگ بہ بی۔ بلے ڈپارٹمنٹ ءَ را اے گپ ءَ برملا گوشاں کہ یک ڈپارٹمنٹ ذمہ داری مظاہرہ بہ، ڈپارٹمنٹ اے چیزاناں مئے شری وڑا گوش بداشتیں، گڑا بند ءِ مرچی اے حال نہ بوتگ۔ ایشی ءَ چہ علاوہ ما موجودہ حکومت، موجودہ انتظامیہ ءَ را اے گوشگ لوٹاں کہ ما دگہ یک پروپوزلے جمع کتا، تئی بمبو روڈ کشگ ءِ، بلے پی اینڈ ڈی ڈپارٹمنٹ ءَ، انوائرنمنٹ ڈپارٹمنٹ ءِ ہما تحفظات ءِ بنیاد ءَ اے پروجیکٹ ءَ را ریجیکٹ کتا۔ ما یک برے پدا اے پروجیکٹ ءَ را جمع کنگ ءَ آں، موجودہ انتظامیہ ءَ را، ما ایریگیشن ڈپارٹمنٹ ءَ را و صوبائی حکومت ءَ چہ ما ڈیمانڈ کناں کہ اے پروجیکٹ ءَ را جلد سے جلد اپروو کنگ بی، تاکہ کور ءِ توک لیولنگ نہ بی، ببور نہ کشگ نہ بی، اے بند ءِ ہم کہ ما کارا گندگ ءَ آں، ما وتارا انسیکیور محسوس کناں، محفوظ نیاں۔ ما حکومت ءَ را یک پدا گوشگ لوٹاں کہ آ ڈپارٹمنٹ ءَ را، صوبائی حکومت ءَ را گوشگ لوٹاں، ایریگیشن ڈپارٹمنٹ ءَ را گوشگ لوٹاں، سیکرٹری ایریگیشن ءَ را، چیف سیکرٹری ءَ را، چیف منسٹر ءَ را، کمشنر مکران و ڈی سی مکران ءَ کہ بند ءِ کارا شریں وڑے سپرویژن بکناں۔ اگاں آ اے وڑ نہ کن گڑا عوام ہر لیول ءَ ہر احتجاج و ہر کہ مئے ہما لیگل رائٹ استاں، آہاں ما کارمرز کنگ ءَ مکمل طور ءَ تیار۔ گورام، باز منتواراں اپڈیٹ دیگ ءِ واستہ۔ گورام رند کہ اودے سماجی کارکنے مارا اپڈیٹ دیگ ءَ کہ آ چو کہ وت ہم سماجی کار کنگ ءَ اے وہدا کہ کیچ کور ءَ ہار کتگ، کیچ کور ءِ سبب ءَ کہ کشکلات ءِ دمگ ملکی باگے کہ آئی ءِ حفاظتی بند ہم ہترہ ءِ تہا ایں، وہدے کہ دومی نیمگ ءَ ضلع انتظامیہ ءِ گوشگ ایں کہ اے حفاظتی بند ءَ استے ہچ وڑیں خطرہ نہ ایں اور اود ءَ مئے عملہ کہ مشینری ہم اود ءَ موجود ایں، عملہ ہم موجود ایں اور اے حوالے ءَ چہ مزید کار بوگ ءَ ایں۔